ناظرین آج کرو اس تمن مشہور تو اہم درن یعنی پاسن ہند ذکر یم کشیر اندی پہاڑی سلسلن من تو یہز تجارتی تو ہسٹاریکل امپارٹنس زیادہ اگر جنوب مشرق پہ شروع کرو تیل گۄڈنیُک پاس سنتھن پاس یہ ہند اسلام آباد ضلع کشتواڑ ضلع ست رلاوان امی پاس کن یوسف شاہی چیک مغل بادشاہ اکبرس نش بچن خاطر کشتواڑ ژلان دویم اہم پاس بانہال یہ پاس ساروی کھوتہ کنوینینٹ امی مناسبت اوسک 100 وری برو رام بن مز جوم پہ سری نگر روڈ بنو یل زن ام ورائے ات روڈس کھانا تہ جوازیت باسان چھن تکیاز معمولی زیر لگن یا رود شین پینہ ست یہ روڈ ورست یوان تو یہ کھلہ تھونہ باپت پریت وری کرور واد روپیہ لگان پیر پانژال سلسلس من تریم پاس بدل سیدو پاس یہ سہ پاس اس راجوری ضلع کس بدلس ست شپین ضلع سیدو رلاوان سیال کوٹ پہ 557 مز ہن حکمران مہر گل اپری کشیر پہ حملہ آور سپدمت ات نزدیک مغرب طرف روپڑی تو درحال پاس بی پیر گلی یمو کن راجوری تو پونچھ ضلعوں پہ گجر بکروال ریت کالس کشیر تیر ژھاول تو گپن رچھنہ تاران کاشر فوجک سپہ سالار تنگن 10ویں صدی مز درحال پاس کنی راجوری پہ حملہ کورمت تو اتک راجہ پرتھوی پال باج دن خاطر قائل کورمت پیر گلی ہمیشہ تجارتی تو توریخی طور سٹھا اہمیت حامل روزم پرانو کاشرو حکمرانو تو سلطانو واریاہ فوجی مہم اپری سر انجام دژمژ مغل حکمران سکھ حکمران تو ڈوگر 3 گۄڈنِکۍ حکمران تہ روٗدۍ اپری کشیر تران امچ اہمیت گئی بانہال کاٹ روڈ بننے پتہ کم مگر گجر بکروال تو پہاڑین ہندس سالانہ موومنٹس پہ پیو نہ کانٛہہ اثر پونچھ پہ بیاکھ پاس کشیر تران لورن منڈی کن ات ناو توسہ میدان پاس اپری محمود غزنوین 1000 وری برونٛہہ کشیر پہ 2 لٹہ حملہ کرنچ کوشش کرمژ مگر ہردے شین پینہ کن پیو تس پنن یہ ارادہ ترک کرو شمال طرف کشیر زوجیلا یس لار پرگن کرگل ست رلاوان تو بنڈ پور تو گریسس درمیان رازدان پاس